الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الأمين محمد وآله وصحبه أجمعين۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب، أفلا تعقلون۔ صدق الله العظيم۔ گوستگیں درس ءِ دیوان ءَ ما و شما سورہ بقرہ ءِ آیت نمبر 43 تک ما گوش داشتگ ءَ کہ آئی ءِ تہا اللہ رب العالمین ءَ بنی اسرائیل ءِ مردماناں ہمے ارشاد فرمائینتگ ءَ کہ آخر ءَ کہ شما نماز ءَ ہم قائم بکنے، زکات بدیتاں و رکوع کنوکاں گوں ہور رکوع بکنے، بمانے کہ با جماعت نماز ادا بکنے۔ تو اے حکم ہما بنی اسرائیل ءَ اللہ رب العالمین دئیگ ءَ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ موجود بیتگاں۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ بارو ءَ آیانا علم ہم بیتا، بلے پدا ہم وتی نافرمانیانی و سرکشیانی تہا درستاں چہ پیش پیش بیتگاں۔ گڑا خداوند تعالی آیانا رسول اللہ ءِ زبان ءَ ہمے تعلیم دات کہ رسول اللہ ءِ سرا ایمان بیارے و آئی گما ہور شما نماز وغیرہ ہم قائم بکنے، زکات ہم بدے و با جماعت نماز ہم بوانتاں۔ نی اے آیت ءِ تہا اللہ رب العزت ارشاد فرمائینگنا، أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب۔ بنی اسرائیل ءِ کہ ہما عالم بیتگاں، اے آیت خصوصی اعتبار ءَ رسول اللہ ءِ زمانہ ءَ موجود ہما بنی اسرائیل ءِ عالمان اللہ رب العالمین تنبیہ کنگیں و آیانا سرپد کنگیں، وتی رسول ءِ زبان ءَ گوشگنا کہ شما مردمانا حکم دئیتا نیکی ءِ، مردماں شما گوشے کہ آؤ نیکی بکنے، یا ہما گپے سرا شما کہ قائم ئے زانے، آؤ ہما گپانا بزیرے، آنی سرا شما وتارا جو استنا مداومت وتی تہا پیدا بکنے، ہمیشگی ہمشانی سرا بکنے۔ وتنسون أنفسكم، اور شما وتی جندانا بلے شموشے۔ مردمانا گوشے کہ آؤ گپ ہمشیں، اشی سرا عمل بکنے، بلے وتنسون أنفسكم، بلے شما وتی جندانا شموشے۔ وأنتم تتلون الكتاب، اے حالا کہ شما وتی کتاب ءِ تلاوتا ہم کنے، یعنی توریت ءِ، توریت ءِ کتاب ہم شما وانے، شمارا معلوم ہے کہ حقیں گپ ہمشیں، راستیں گپ ہمشیں، کجام ہم گپ بہ بی، شما وتی مردمانا گوشت کہ آؤ شما ہمشی سرا قائم بہ بیتاں، بلے شما وتی جندا شموشے، بمانے کہ شما وت آئی سرا عمل نہ کنے۔ شمے قول و عمل، قول منا گفتار، عمل کنگ کردار، اے دوئینانی تہا شمے تضاد ایں، فرق نہ۔ مردماں گوشے کہ آؤ شریں راہ ہمشیں، بلے وتی جند آ چیزا چہ شما دیر نہ۔ رب العالمین آخرا آیانا گوشیت کہ أفلا تعقلون، چہ شمارا عقل نیست نہ؟ شما نزانتاں کہ گپ راست ہمشیں کہ آ کہ عمل کنگا باید انت کہ شما ہم عمل بکنے۔ تو اللہ رب العالمین اے آیت بنی اسرائیل ہما یہودی کہ مشرکین عرب کہ ہرچی بیتگاں، آیانا اے بنی اسرائیل عالما پیسرا گوشتا بیتا کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کئیت نا و آئی پیروی کنگے اللہ رب العالمین نیمگا چی حکم نا۔ ساری اے گپ شان و کتا بیتا، پرچا شانی کتابا لکھتا بیتا۔ بلے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وقتے کہ ظاہر بیت وتی نبوتاں گوں، گڑا حسدا چہ اے وت کافر بیتاں و ہما ہبرے حکم کہ مردمانا داتگتش، وت ہمائی چہ پش کپتاں۔ تو یاد کنگ لوٹی کہ قرآن پاک کے بازیں آیتے، بازیں آیتے نازل کہ بیتگاں خاص مردمانی واسطہ، خاص یک محل و موقع واسطہ، یک مطلب قوم واسطہ، بلے ہمے آیتاں چہ بازیں آیتانی حکم بلے اللہ رب العالمین عام کتا۔ منا اے نہ نا کہ اے گپ فقط بنی اسرائیل واسطہ ہیں، مئے شمے واسطہ نہ۔ مئے شمے واسطہ بھی ہمے حکم نا۔ کہ نے کہ مردما تو نیکی دعوت دے، مردمانا تو نیکی ءَ سوج دے، شریں ہبرا سوج دے، شریں راہ ءَ سوج دے، بلے وتی جند ءَ شما شموشے۔ بزاں کہ شما وت پدا ہما عملا نہ کنے۔ مردمانا گوشے ہلار بورے، وت نہ ورے۔ مردمانا گوشے کہ حراما چہ بہ بچے، بلے وت نہ بچے۔ مردمانا گوشے او نماز شریں گپے، روچک شریں ہبرے، اے فلانا عمل شریں کارے، بلے وت ہما کارا نہ کنے۔ تو خداوند تعالی ءِ حکم رسول اللہ ءِ امت ءِ واسطہ ہم ہمش انت کہ شما شریں حکما وقتے کہ دئے، گڑا باید انت کہ فقط دئیگ ءِ سرا شما قائم مبے، آئی سرا عمل شما وت ہم بکنے۔ شمارا اگر عقل ہا کہ عاقل مردم کدی ہم تشیں بدیں کارا نہ کن کہ وہ دگراں شری سوجا داں، دگراں جنت سوجا داں، وت دوزخ نے مرو۔ اے ڈولیں حکما شریں مردم قطعاً نہ کنت نا۔ تو لہذا قول و فعل، گفتار و کردار، اشانی درمیانا قطعاً تضاد مبیت نا۔ اشی درمیانا اگر انسان تضاد بی، وت دگراں شری و نیکی سوجا داں، وت پشکپتا، گڑا عزیز دوست و بزرگاں، گڑا مردم دنیا ہم برباد بی، آخرت ہم برباد بی۔ دنیا مستریں بربادی اشیں کہ ما و شما یا ہر یک مردمے آئی را گوشیت کہ بی اے وت کہ استنا عمل نہ کن، مارا سوج دئیگیں، آئی گفتارے ہما تاثیر کہ بی آ ہم خلاص بیتنا۔ کس ایشی زبان سرا اعتبار ہم نہ کن۔ مردم ایشی را منافق ہم گوشاں کہ آ دگرانا سوج دئیگیں، وت پشکپتا، وت نہ کنگیں، وت بدیانی توکیں، وت آئی برعکس نہ۔ دنیا نقصان مستریں وشیں۔ تو اور آخرت نقصان ہمش انت کہ آئی واسطہ سختیں عذاب بیتنا۔ انچو کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یک صحابی عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ گوشیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا، قیامت روچ کہ بی، گڑا اللہ رب العزت چندے مردمانا حکم دنتنا، فرشتیانا کہ بی حکم دا کہ اے مردمانا ببرے جنتا۔ اے مردم کہ گام جنانا دیما رواں باں، جنت نزدیکا باں، نی جنت اودا چہ نعمت درست کہ ظاہر باں، جنت خوشبوانی کہ محسوس کنگا باں، جنت نعمتاں، سبزیاں، وشیاں، پروردگارےگاں درستاں وتی چماں گوں کہ گندوک باں۔ نی اشیا چہ رند پدا فوراً رب العالمین نیما چہ اعلان کنگ بی، ندا دیگ بی فرشتیانا کہ فرشتہ بس بوشت، نی اشانا واپس بیار پشتا۔ اشاں واپس بیار پشتا، جنتانی تہا اشانی ہچ بار ایر نہ۔ گڑا اے مردم سخت، سخت حسرت تہا مبتلا باں کہ ابے چونے چونے نعمت خداوندے، چونے آودے وشیں بو، چونے آودے لذت، اے درستیں آرام، اے سکون، مئے آودا ہچ بار و حصہ نے۔ گڑا ما اے نیمگا اتکیں پرچا؟ نی ہمے ہبر سک تورنی، یک مردمے آ یہ چیزے نئیتا، ما و شما اگر نئیتا چیزے، آئی فقط اگر نام اشکتا یا اگر اش نکتا ہم نئیتا، مئے شمئے دل مانگ انچو ما آئی تہا نہ بینا کہ ہما چیزا وتی ما چماں گوں بگندیں، آئی لذتا، آئی ما وشیاں وت محسوس بکنیں۔ نی پدا ما ہما چیزا چہ محروم ببیں، یقیناً سختیں تکلیفے بیتنا۔ سک مردمارا توریتنا کہ ابے انچو وشیں نعمتاں نی ما دیتاں، نی کہ ایشانی حاصل کنگے ٹیم بیت ما پشکپتیں، پدا پشتا ما مان دیگ بیتیں۔ تو ایشانی دلا اے حسرت بیتنا۔ اے حسرت کہ بی گڑا رب العالمین گوشاں کہ اللہ اگر تو اے وتی ثواب وتی دوست و نیکیں مردمانی واسطہ تیار کتگاں بیتگاں، گڑا تو مارا پیش مداشتیں نا۔ مارا تو فوراً جہنم ءَ داخل کتیں۔ نی تو سکیں بلاہیں حسرتے، اے دلمانگی مئے سرا بیت، ایشی برداشت گوں مارا نہ بیت نا۔ گڑا اللہ رب العالمین ارشاد فرمائنی کہ اے ما پہ زانت شمے گما کتا۔ اے تاکہ شمارا ایشی حسرت ہم بہ بی، اے ما پہ زانت شمے گما کتا اور ایشی وجہ ایشنا کہ شما وقت تہنک بیتگے، گڑا مزنے مزنے شما گناہ کتگاں، منی نافرمانی کتا، سرکشی کتا، شمارا کسا نئیتا، شما دلیر بیتگے، شما جری بیتگے، جرأت کتا، منی نافرمانی شما کتا۔ بلے وقتے کہ مردمانی درمیان شما اتکگے، شما گڑا عاجزی کتا، انکساری کتا، وتی نیکی، وتی شری، وتی پرہیزگاری آ ظاہر کتا و مردمانی درمیانا شما وتی دگہ حالتے درستیں ظاہر کتا۔ تو لہذا اے شمے مردمانی دیمے کتگیں نیکی، اے پہ منی ذات واسطہ نہ بیتگاں۔ تو لہذا شما ترستگے، بلے مردمانی دیما وتی منا، بلے تہنگا کہ شما اتکگے، شما منا چہ نہ ترستگے، لہذا شما منی عزت نہ کو۔ عزت خداوند تعالی ہمش انت کہ مردم با پشتا بوانے کہ مردمانی دیما مبی ہم بکنت نا۔ تو انچو مات پتانی یا بزرگانی عزت ہم ہمشیں کہ آنی دیما ہما عزت و احترام کنے، آنی با پشتا ہم آنی عزت و احترام ہما وڑا کنگ لوٹیت نا۔ گڑا آنی عزت انت۔ تو رب العالمین فرمان، شما منی ہچ عزت نہ کتا، تو لہذا ما شمارا چہ اے ثواب چہ محروم کتا ہی کتا، بلے ما گوشاں کہ تاکہ شما اے حسرت جستنا، جستیں گناہ و عذاب و سختی اشیا را ہم شما بچشے کہ شما شریں عذاب کہ ما شرتریں عذاب ہیں، ہما کہ توریں نوکیں عذاب ہیں، ہما عذاب شما لائق ہیں۔ تو لہذا ہما مردم کہ دیمنا مردمانا شری گوشیت، وتارا ہما شری نیمگا نبا، مردما بدیاں چہ داریت و وتارا بدیاں چہ نداریت، تو آئینی واسطہ آخرتا اے بلائیں سخت عذاب بی کہ آئیا عذاب دیگ بیتنا، بلے حسرت والا، نادم والا، ہما گوشت کنے کہ تورینوکیں عذاب کہ آئی تہا مردمارا مدامی مداومت جستیں ندامت بیتنا، ہما عذاب رب العالمین آئی را دنتنا۔ حضرت ابراہیم تیمی رضی اللہ تعالی عنہ الزواجر عن اقتراف الکبائر یک کتاب تہا واجہ واقعہ لکھتا، آ ارشاد فرمائنی کہ منا موت و موتا چہ رند پدا کہ جسم ہاک باں، ہاکاں گوں اور ملاں قبر تہا، ما ایشا چہ سخت ترستگاں، تو لہذا ما یک شپے شو قبرستانا گوازینت۔ ما وقت قبرستانا کہ گوازینت، ما واب کپتاں۔ وابا ما دیت وتیگا کہ یک قبرے پچ بیت و یک گوشوکے گوشگا لگت کہ بی اے زنجیرا بزیرے، اے مردمے دپا چہ مان کنے و جالا چہ بکشے۔ چہ من کہ اے گپ اشکت، گڑا آ مردگے نیمگا چہ جواب دیگ بیت کہ یا رب العالمین، ما وا قرآن وانوکے بیتگاں، ما قرآن زنا نونتا، یا اللہ، ما وتی حج بیت اللہ کتا، ما زنا حج بیت اللہ نہ کتا، اے اللہ، ما تی فلاں فلاں نیکی کتا، درستینانی حسابا دیاں کاں، تو منا تشیں بلائیں سکیں عذاباں دئیگے۔ گڑا رب العالمین نیما چہ ہمے ارشاد کنگ بی کہ تو اے درستیں عمل کتگاں، اے مردمانی پیشدارگ واسطہ کتگاں، یعنی دیما کتگاں، تو مردمانی واسطہ کتگاں، پہ منی واسطہ نہ کتا، بلے وقتے تو تہنائی بیتگے، گڑا آ وقتا تو منی ہچ ہم خیال نہ کتا، منی نافرمانی و سرکشیاں تو پیش پیش بیتگے، تو لہذا تئی سزا ہمشنا۔ تو بہرحال آخرت تہا سکیں مزنیں عذابے ہما مردمانی واسطہ کہ وتی جندا شموشی، دگراں سوج سر کن، دگراں شریں راہا سوج دنتنا، نیکی راہا، دین راہا، اسلام راہا، بلے وتی جند جو استنا آ چیزا چہ پش کپتا، تو آئینی واسطہ سکیں دنیا و آخرت دوئیں عذاب استیں۔ نی بلے ادا چہ یاد بکنے کہ مارا اے سبق نہ رسی کہ مردمے اگر یک نیکی نہ کنگیں، یک نیکی اگر نہ کنگیں، او نی آ نیکی سوجا بھی مداں۔ یک پتے اگر نماز نہ وانگیں، نی وتی چکا بھی مگوشی بھی تو نمازا برو۔ اے ادا چے، اے آیتا چے، اشی مقصد قطعاً اے نہ نا۔ ہبر سوج ہمشیں کہ تو ہما شریں سوجا دئیگے، ہمایا بکاں۔ بلے اے حکم نہ نا کہ تو نہ کنگے، گڑا دگراں بھی بگوش کہ مکن یا دگراں تو سوجی مدے۔ یک تو بدیں کارے کنگے نی تو بدیں کارا چہ کسا مدار ہم، اے قطعاً حکم نہ نا۔ انچو کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم تعلیماتا چہ خبر بی، یک ہبرے و ہمشنت کہ مردم وت عمل بکاں، و دومی واجب و عمل اشیں کہ مردم دگرانا سوج بداں، اے دوئیں الگ الگیں حکماں۔ تو لہذا اگر مردم وت کنگا چہ پش کپتا نیکی اے، تو دگراں پدا ہم نیکی حکم دیگ واجبیں۔ تو آ واجبا قطعاً یلو مدے۔ انچو کہ سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنتی کہ ما رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم چہ ما جست کو کہ یا رسول اللہ، ما ہما وقت تک مردمانا شری و نیکی حکما و سوجا نہ دیں، تا وقتے ما وت کامل ہما نیکیانی تہا عمل کنوک مبینا۔ ہما وقتے کہ ما وت عمل کنگا بئیں، گڑا نی آئی چہ رند ما مردمانا حکم دئیں و وقت وقتے ما وتارا وت بپاریزیں چہ گناہ و بدیاں، نی ما مردمارا نئے ہمے سوجا دئیں کہ شما ہم وتارا بدیا چہ بپاریزے۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ جست کو کہ یا رسول اللہ، ما انچو بکنیں؟ گڑا پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائنت کہ نا، چو مکنے، بلکہ شما نیک عمل حکمہ لازم بدے، اگرچہ شما وت آئیں چہ پش کپتگے۔ و بدیں عملا چہ لازم مردمانا، چکانا، اولادانا، وتی کساں عزیزانا بدارت، اگرچہ شما وت آنی تہا مبتلا اے۔ اے عملا چہ شما وتارا مدارت۔ تو لہذا اے ہم حکم مارا یاد کنگ لوٹیت کہ اے نہ کہ ما اگا شری نہ کنگے، شری حکم مدیں۔ اے نہ کہ ما اگا بدی کنگے، نی ہما بدی چہ ما مداریں نہ۔ اے ڈولا معاشرہ انگا سخت بدتر بیتنا۔ تو لہذا مارا ہمے حکم سرا اللہ رب العالمین عمل کنگی ہیں۔ پروردگار گوشیت کہ شما وقتے دگراں کہ نیکی حکم دے، وتی جند ءَ مشموش، شمے جندے ہم وتی سرا حق ءَ، شما وتارا ہم ہمے نیکیانی تہا مبتلا بکنے تو بکنے۔ اے شریں گپ ہمش انت کہ بایدیں کہ مردم اشی سرا عمل بکاں۔ نی آخری آیت دو آں پشکپتگاں، اشانی فقط ترجمہ وانیں، تشریح انشاءاللہ دگہ روچے۔ اے رکوع پنچمی مئے پورو بی۔ رب العالمین ارشاد فرمانی، واستعینوا بالصبر والصلاة۔ شما مدد بزیرے، کمک بزیرے نماز و صبراں گوں۔ نے صبر و نماز بچارت کہ دوئیں خدا نے، خدائی عبادتاں۔ تو خدائی عبادتاں چہ ہم اللہ رب العالمین حکم دئیگیں شما مدد بزیرے۔ پرچا کہ صبر ذریعہ انسان مضبوط بیتنا۔ صبر وقت مردم کہ زیری آ بندگ کدی ہم رب العالمین ناشکر نہ بیتنا۔ صبر والا مردم تہا برداشت و قوت پیدا بیتنا۔ آ کفر نیمگا کدی شت نہ کنتنا۔ آئی دپا کدی ہم کفر نہ، آئی کدی مایوسی پیدا نہ بیتنا۔ پرچا کہ اللہ حکم صبر و نماز ہم اللہ رب العالمین کہ صبر و نماز اے دوئیں کہ عمل مردم ہرچی تہا کامل کہ اور باں، آ مردم گڑا مضبوط تر بیتنا۔ پمشکہ اللہ رب العالمین ارشاد فرمائنی کہ نماز باروا کہ وانہا لکبیرۃ، کہ نماز وانگ، نماز اختیار کنگ، اے البتہ اللہ فرمائنی سخت گران ایں، اے بوجھ ایں، اے بار ایں، آسان نہ ایں، گران ایں، بلے کئی سرا گران نہ؟ ہما کہ اے صفتاں چہ محروم ایں، ہمائی واسطہ گران ایں۔ باقی ہرچی کہ دیما اللہ فرمائنے کہ ہمیں صفتانی تہا ایں، آئی واسطہ گران نہ ایں، آئی واسطہ سبک ایں۔ انچو کہ ما و شما گندیں، اے معاشرہ ءِ تہا وتیگا مسلمانی معاشرہ ءِ بنام بظاہر، بلے نماز وانگ سک مزنیں گرانیں کارے، مزنیں مزنیں گرانیں کارا کناں، بلے نماز وانگ آئین واسطہ، بے نمازی آئین واسطہ سکیں بلاہیں بوجھے، بارے، تو گوشے تکلیفے، تو گوشے زنا اذیتے۔ بلاہیں بلاہیں سکیں کارا کناں۔ اے گرما تو بگوش بیا مزدوری کنیں، اے گرما بگوش کہ بیا ما فلاں کڈا جنیں، اے گرما تو بگوش بیا ما فلاں جاہا پادانی یا رہیں، اے گرما تو بگوش بیا ما رہیں فلانا جاگہ یک ما جلوسے کشیں، یا یک ما محفلے کنیں، یک ما دیوانے کنیں، یک ما تشینے کنیں، ہرچ ما عملے ما بگوشنا۔ آ درستیں کار کنگ باں، بلے 5 منٹ بیا نماز فرض وانگا مسیتا، اے سک گران۔ ایشی واسطہ وڑا بلائیں بلائیں ہبر، بلائیں بلائیں بہانہ، بلائیں بلائیں ما گوشت کنیں فریب و ٹگی آ انسان مئے و شمئے زبانانی سرا موجود آں۔ پمشکا رب العالمین فرمائنی کہ شما اے دوئینا بزیرے، اشاں گوں مدد بزیرے۔ و انہا، اور اے نماز سک گرانیں، اللہ فرمائنیت، الا، مگر گران نئے، علی الخاشعین، ہما کہ اللہ بارگاہ جکوکاں، ہما کہ اللہ دیما وتی سرا تسلیم خم کنوکاں، ہما کہ وتی پیشانی رب بارگاہ ایر کنوکاں، بزانے کہ وتارا وتی تہا عاجزی و انکساری کنوکاں، آئینی واسطہ اللہ رب العالمین گوشیت کہ آسان نہ۔ آ کجام مردماں؟ الذین یظنون، ہماہاں کہ آیاں یقین انت، آیانی ایمان برابر انت اے گپے سرا کہ انہم ملاقو ربہم، کہ آ گوں وتی ربا ملاقات کناں، مانا قیامت روچا۔ آیاں یقین ہے کہ مارا وتی رب دیما پیش بئیگی نا۔ آیاں رب حضورا پیش بئیگے کہ یقین آنی دلانی موجود ہیں۔ اور اللہ فرمائنی ہما خاشعین، ہمانی واسطہ نماز وانگ سولائیں۔ وانہم الیہ راجعون، اور آیانی اے عقیدہ و ایمان نا کہ مارا اللہ نیمگا پدا واتر بئیگ و روگی نا۔ تو منا آخرت سرا آیانی ایمان و آخرت خداوند دیدار آیانا امید نا، کامل یقین نا۔ اور اللہ رب العالمین فرمانی نماز ہمانی واسطہ مشکل نہیں۔ نی ہرچی دلا کہ خدائے ترس نے، خدائے خوف نے، آخرت روچے خوف نیست نا، تو آئینی واسطہ یقیناً نماز سک مشکل عملے، سکیں باری عملے۔ تو رب العالمین مارا شمارا پابند نماز بکاں و اللہ تبارک و تعالی مئے شمئے اشکنگا نندگا وتی بارگاہ قبول بکاں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین۔ یا کریم و رحمان، مئے اے درس قرآن پاک پروردگار وتی بارگاہ قبول منظور بکاں۔ مئے اشکنگا اشکنائنگا وتی رحمتاں چہ یا رب العالمین مئے واسطہ ذخیرہ آخرت بکاں، مئے بخشش ذریعہ بکاں، مئے مات پتانی بخشش ذریعہ بکاں۔ کل بیماراں شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ یا کریم مئے درستانی بخشش و مغفرت بکن۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔